جيڪڏهن دنيا جي مشڪلين ۾ وڪوڙيل آهيو ته درود پڙهو. پريشان آهيو، بيروزگار آهيو، تنگي ۾ آهيو، تڪليف ۾ آهيو، قرض ۾ آهيو، مرض ۾ آهيو، درد ۾ آهيو، پريشاني ۾ آهيو، درود پڙهو، رب توهان جا درد لاهي ڇڏيندو. توهان جا نه ٿيڻا ڪم به ٿي پوندا. عجب آهي جو دوا به گڏ هجي ۽ بيمار به هجو. دوا به گڏ هجي، کائي چڱا ڀلا نه ٿيو. عجب آ. او منهنجا پرين پيارا، منهنجي سهڻي حبيب جي مٿان درود ڪثرت سان پڙهڻ جي پنهنجي اندر ۾ هينئين ۾ هير وجهو، اندر ۾ عادت پيدا ڪيو. اٿندي ويهندي رات جو ڏينهن جو ڀلا ٻيو ناهي سمهو ٿا نه بستر تي سمهڻ کان اڳ ۾ ڪجهه ڀيرا درود پڙهي سمهو وري اٿو ٿا ننڊ مان ويهو ٿا بستر تي پهرين درود پڙهو پوء پنهنجي ڪم ڪار جي لاء اٿو. ڏينهن جي گهڙين ۾ رات جي لمحن ۾ جيڪو وقت ملي ويهي چئو صلّي اللّٰه عليڪ يا.